قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين۔ آہاں گوشت کہ اللہ ءِ سوگند انت کہ تو دائم ءَ یوسف ءَ یاد کن ئے، تا ہما وہدا کہ دلاپ بئے یا مرئے۔ قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون۔ یعقوب ءَ گوشت، بید اشی ءَ دگہ ہچ نیست کہ من وتی رنج ءُ گماں اللہ ءِ دیما ظاہر کناں ءُ من زاناں چہ اللہ ءِ نیمگ ءَ ہما چیزا کہ شما نہ زان ات۔ يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون۔ اے منی چکاں، نی برو ات ءُ شوہاز بکن ات یوسف ءَ ءُ آئی ءِ برات ءَ ءُ ناامید مہ بیت چہ اللہ ءِ رحمتاں۔ بے شک کہ ناامید نہ بنت چہ اللہ ءِ رحمتاں، بید ہما کہ کافر انت۔